تعالیٰ انہاں دی والدہ دے درجات بلند فرماوے۔ آمین، آمین۔ اور بخشش دا پروانہ انہاں کوں عطا کرے۔ میݙی جیڑھی گفتگو ہوسی، او ایئیں ہوسی جی ہݨ ہے۔ متاں کوئی انتظار ٻیٹھا ہووے بھئی انہاں دا وی کوئی ساؤنڈ سسٹم ہوسی، ساݙا ساؤنڈ سسٹم کائنی۔ ساݙی ڳالھ اگر حضور دے غلام تک پہنچ ونڄے، ساݙا ایہو انعام ہے۔ سبحان اللہ، سبحان، کیا بات۔ کیونکہ ساݙا ماحول ہے کہ جب تک اساں خطیب زور نہ لاوے تے شعر و شاعری نہ پڑھے، ماحول کوں ݙیکھ کے نہ پڑھے، او آہدن چس کیا نہ کیتی ہاسی۔ سارے سمجھدار ٻیٹھے وے۔ ایں دور وچ جیڑھا اݨ پڑھ وی ہے نا، او وی چنڳا بھلا ہے۔ اوکوں ہر شے دا علم ہے۔ ہݨ علم ٻہوں وسیع تھی چکے، ایندی ویسے کوئی ضرورت کائنی۔ میں ہک چھوٹی جئی عرض کریساں، اوندے اتے توجہ تساں کریسو۔ ہک بندہ ساݙے علاقے وچ یا ساݙے وسیب وچ، ساݙے رشتے دار وچ نابینا ہووے، اندھا ہووے، او سفر کریندا پیا ہووے، کلہا کر سڳدے؟ نہیں۔ نہیں کر سڳدا۔ یا اگر او اپݨی سوٹی دے سہارے نال آہستہ آہستہ چلدا ویندے، اڳوں کھݙا آ ونڄے، کھوہ آ ونڄے، نہر آ ونڄے، خطرناک جگہ آ ونڄے، تے ہݨ اکھ آلا ݙیدھا کھڑے بھئی اے ڈھاندا پئے تے اوکوں نہ بچاوے، اوکوں انسان آکھسو؟ نہیں آکھ سڳدے نا۔ صحیح۔ ہݨ امت کوں صراط مستقیم تے گھن کے ونڄݨ والا ہے؟ نہیں۔ میرے بھائیو، تہاݙا ساݙا مقصد اے بݨ ڳئے۔ اڄ وچ ہݨ اتھاں آئے ٻیٹھے نا، اللہ تعالیٰ محفوظ کرے، کہیں دی بری نیت۔